السلام علیکم سنگت، امید کرینداں سارے بھرا ٹھیک ہوسن۔ اچھا سنگت ساتھ، میکوں اے ݙسو تساں، میں کݙہیں کہیں دے خلاف کوئی ویڈیو بݨائی ہے، کہیں تریمت کوں مندے کڈھے ہوون، کہیں یوٹیوبر کوں مندے کڈھے ہوون، کہیں ٹک ٹاکر کوں مندے کڈھے ہوون، یا کوئی غلط ڳالھ استعمال کیتی ہووے، میکوں ݙسو کݙہیں میں نہیں کیتی۔ کوئی اگر میکوں ݙکھا لیوے تاں میں جرمانہ بھریساں۔ اساں محنت کریندے ہیں، ویڈیو بݨیندے ہیں، اوندا اللہ ساکوں صلہ ݙیندے، پیسے ݙیندے۔ لوک کیوں سڑدن ساݙے اتے، کیوں رپورٹاں مریندن؟ کوئی لکھ ویوز آوے، 2 لکھ ویوز آوے، 10,000 ویوز آوے، اتے رپورٹ ٹھوک ݙیندن۔ ساݙی ویڈیو رک ویندی ہے۔ ساکوں اوں نقصان نہیں تھیندا، ویڈیو ساݙی واپس ول آندی ہے، ٹھیک ہے نا؟ ساکوں صلہ تے نہیں ملدا، ویڈیو واپس ولدی ہے 24 گھنٹے دے بعد، 20 گھنٹے دے بعد۔ او جیڑھا رزلٹ ملݨا ہوندے، پیسے ملݨے ہوندن، او ساݙے ختم تھی ویندن۔ ٹھیک ہے نا؟ کیوں سڑدن ساݙے اتے؟ یار، اللہ ساکوں عزت ݙیندا پئے، اساں محنت کریندے پئے، 2، 2 گھنٹے، 4، 4 گھنٹے قسم نال محنت کریندے۔ میݙے ہݨ اکھیں، تہاکوں میں یقین نال آکھاں، رات دے 2 وڄے تک میں ویڈیو بݨیندا، میݙے اکھیں سڑدیاں پن، قسم میݙے سر اچ درد ہے۔ یار، اساں محنت کریندے، ایویں ساکوں کجھ نہیں ملدی۔ ہݨ تساں رپورٹ مریندے وے، جیڑھے یار سڑدن، تساں اپݨی محنت کرو، قسم نال اللہ تہاکوں صلہ ݙیسی یار۔ تساں محنت کرو، اپݨی ویڈیو بݨاؤ۔ کیوں کہیں the content چیندے وے؟ کیوں تساں کہیں کوں رپورٹ مریندے وے یار؟ تساں اپݨے ٹک ٹاک بݨاؤ، یو ایس اے دا اکاؤنٹ بݨاؤ، تے جیڑھا اکاؤنٹ بݨاؤ تہاکوں فائدہ تھیسی۔ میں تہاکوں آکھیا، اگر تہاݙا کوئی مسئلہ ہووے یار، میں ٻیٹھا تھیا۔ تہاکوں یوٹیوب دا مسئلہ ہووے، تہاکوں فیس بک دا مسئلہ ہووے، ٹک ٹاک the ہووے، میں ٻیٹھا تھیا یار۔ تساں میݙے کولوں حل کرواؤ، تہاکوں فیس بک پیج مونیٹائز کرواوݨا ہووے، تہاکوں میں کروا ݙیندا یار، فری کوئی پیسے نہیں گھندا بھیا۔ تہاݙے کٹھے ویڈیو بݨاوݨی ہووے، تہاکوں پروموشن کرواوݨا ہووے، کجھ کرواوݨا، میں یار تہاکوں کر ݙیندا۔ لیکن تہاکوں رپورٹ مارݨ نال کیا فائدہ تھیندے یار؟ ساݙی ویڈیو رک ویندی ہے قسم نال۔ 24 گھنٹے دے بعد پیمنٹ اپڈیٹ تھیندی ہے، سارے کوں پتہ ہے یو ایس اے دے اکاؤنٹ دی، او ڈسکوالیفائی ویڈیو تھی ویندی ہے۔ یار، ساݙے پیسے ڳل ڳئے، ساݙے جیڑھے فالوور آندے پئے رہندے، 1 منٹ اچ 200 ویوز، 300 ویوز آندے، او اگر تساں رپورٹ مریندے وے قسم نال او رک ویندن۔ جیڑھا 200 ویوز ایویں ریفریش کرݨ نال آندے یا 100 ویوز آندے، او ایویں ݙو ویوز تے ولے ویندن، پنج ویوز تے ولے ویندن۔ تہاکوں کیا فائدہ تھیندے یار؟ مہربانی کرو، نہ ماریاں کرو رپورٹاں یار۔ قسم نال 10، 15 سال دی میݙی محنت ہے یار، ساکوں کجھ ملدی پئی تے ہݨ تساں کیوں سڑدے وے یار؟ ایہا مہربانی کیتی کرو، تساں نہ ماریاں کرو رپورٹاں، اپݨی محنت کرو۔ باقی لو you تھی ڳیا، اگر کوئی مسئلہ ہو بھیا ٻیٹھا تھیا میں تہاݙے واسطے، دعا کیتی کرو، اللہ ہر مسلمان کوں عزت ݙیوے۔ لو you تھی ڳیا۔